Sanghar, S S P Sanghar captain Saddam Hussain جي اڳواڻي ۾ سانگهڙ پوليس مسلسل ڪاميابيون حاصل ڪري رهي آهي ان سلسلي ۾ اڄ S H O Shahdadpur Nabi Bakhsh Jalbani پنهنجي ماتحت عملي سان سنيپ چيڪنگ ۾ ناڪابندي دوران پوليس کي انتهائي گهربل اشتهاري جوابدار سدورو پٽ عبدالحڪيم رند کي گرفتار ڪري ورتو آهي جنهن جي گرفتاري تي سنڌ حڪومت طرفان 3 لک رپيا انعام رکيل هو گرفتار جوابدار جي قبضي مان هڪ بغير لائسنس چيٽي پسٽل ۽ اٺ گوليون پڻ هٿ ڪيون ويون آهن. جوابدار ضلعي جي مختلف ٿاڻن تي قتل جي ڪوشش ۽ پوليس تي حملن جهڙن سنگين نوعيت جي ڏهن ڪيسن ۾ گهربل هو. جوابدار خلاف غيرقانوني هٿيار رکڻ، سنڌ آرمز ايڪٽ جي قلمن تحت هڪ نئون ڪيس داخل ڪري وڌيڪ جاچ پڻ شروع ڪئي وئي آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.